مہربانی تساں سارے دی۔ مرزا شہزاد بھٹہ، ہر ہک تساݙا ناں تو گھندے پئے، لیکن میکوں اڄ فخر ہے کہ مرزا ابائی دا ناں صرف توں نہیں بلکہ پورا خاندان، تساݙے چاچا، تساݙے بھرا، مرزا سکندر ہووے، سارے تساں اکٹھے تھی کے پروف کیتی ہے کہ اللہ تعالیٰ جیڑھے شے کوں پسند کریندا پئے، وہ ہے اتحاد۔ اور تساݙے یہ اتحاد دے وجہ کنے اڄ الحمدللہ تساں اپݨے شان اور مقام وچ ہو۔ اور میری دعا ہے کہ ہمیشہ ایویں رہے۔ اڄ مرزا عبید نہیں ہے اور یہ بڑا سخت الیکشن ہے میرے لیے۔ میرے جعفر نہیں ہے۔ اینی وے، زندگی، لڑساں انشاءاللہ، کوشش بھی کریساں، لیکن میرے دل ہمیشہ روسی میرے جعفر واسطے۔ پتہ ہے، جعفر خان کا، میں جیڑھے ویلے شادی کیتی، میں اے ملک چ آئی ہوں، ایک بندے نال نکاح پا کے آئی ہوں۔ میرے اتھاں کوئی نہ ہا سوائے اللہ اور میرے جعفر۔ لیکن رشتے خون دے نہیں ہوندے، رشتے یہ ہوندے ہیں پیار خلوص دے۔ جیڑھے جعفر دی وجہ کنے میکوں اینجھے سوہݨے ٻال بھرائے ملے ہیں۔ میکوں اڄ فخر ہے اساݙے محسن لغاری دے اتے، میرے اتحاد، جعفر لغاری دے اتحاد، سردار نصر اللہ خان دریشک دے نال، انہاں دے ٻالیں نال میکوں فخر ہے۔ جیڑھے حوصلہ افزائی انہائیں میرے نال کیتی ہے، جیڑھے میرے ڈٹ کے میرے نال کھڑا تھئے ہیں، اے لوگ، میں زندگی بھر تک ایندے شکریہ کروں کم ہے۔ اساں انسان اتنے غلط فطرت دی سوچ رکھیندے ہوں۔ اساں ہمیشہ ایک دوجے دے، الیکشن وچ میں سمجھدی ہوں پہلے دشمنیاں ہونا نہیں چاہیے، کوئی قتل دی دشمنی نہیں ہے، ایک سوچ دی فیصلہ ہے، کئی ویلے ایک پاسے، کئی ویلے ٻیا پاسے، لیکن اوندے باوجود بھی کئی چوٹی دے پاسے جعفر خان کی اپنے خون دے طرفوں یہی دعویٰ ہا کہ مخالف، تساں تو الیکشن ایک دوجے دے خلاف لڑے ہو، تساں اونکوں وݙا بݨایا۔ میں وݙے کوں وݙا نہ کہوں تو کیا کہوں؟ مسلمان ہیوے تساں؟ میں سردار نصر اللہ خان کوں وݙا نہ کہوں، کیا چھوٹا سمجھوں اونکوں؟ یہ میرے اخلاق، میرا تربیہ ہی میکوں اجازت نہ ݙیسی۔ نہیں تاں چاہے جیڑھے ہووے، سردار یا وسیب یا بلوچ ہووݨ دی پہلے میں ایک انسان ہوں، پھر ایک مسلمان ہوں۔ ول اوندے بعد، ایک منٹ بیٹا، نہ، حالی نہ، ایک منٹ، حالی ایک منٹ، پلیز۔ میکوں ڳالھ کرݨ ݙے، ول آوے۔ ایک منٹ۔ میرے انہیں دی مہربانیاں بھی ہن۔ اگر اساں الیکشن ایک دوجے دے خلاف لڑے ہوں، اساݙے ڈھیر سارے مہربانیاں بھی ہن۔ جیڑھے جعفر خان جیل اچ ہا، سردار نصر اللہ خان واحد بندہ ہا جو اوندا بیٹا علی رضا ٻاہر آیا، خود اتھاں میرے انتظار اچ اپݨی ذال دے نال، اتھاں بی بی دے نال اسلام آباد اچ انتظار اچ ہا۔ میں مہربانیاں نہیں بھول سکتی، کیونکہ میں مسلمان عورت ہوں۔ اگر اساں ایک دوجے دے خلاف الیکشن بھی لڑے ہوں، آج پہلے دن کنے جیڑھے جعفر خان بیمار ہا، یہ دو، تساں کوں حق ہے، جتنا تساݙا ضمیر مطمئن ہے۔ میں بھی اپݨا منصوبہ تساݙے سامݨے پیش کریساں، ٻنہیں دا بھی سݨ، لیکن یاد رکھ، یاد رکھ، کون کدوں کنے آیا، کیندا نیت کیا ہے۔ آج میرے جعفر دی تصویر لڳی پئی ہے کتھاں؟ جوہر تاں۔ 10 سال جعفر قدم نہیں رکھے، اتنا شودے ضرورت ہے میرے جعفر دی تصویر دی۔ وہ نون دا ہا۔ اگر میری یادداشت غلط نہیں ہے۔ جݙݨ تک جعفر خان فوت ہے، وہ تو ہا پی ٹی I دے وچ۔ اور یہ بھی میکوں پتہ ہے کتنا کیندا پیار ہا جعفر نال۔ سو تصویر کیڑھی شے دی ہے؟ میں تو سردار فاروق خان دا تصویر نال نہیں رکھیندے، کیونکہ حق بھی ہے، اساݙا وݙا ہے۔ اللہ تساں سارے کوں کامیاب کرے، ہمت ݙے، صحیح اور غلط دا پہچان رکھے، اور انشاءاللہ اللہ دی مدد نال جیڑھے سیدھا نیت رکھیسی، جیڑھے اللہ دی راہ واسطے اور اپݨے دل کنے ضمیر نال تساں فیصلہ کر، انشاءاللہ جیت تساݙا ہے۔ ہݨ اڄ کنے وعدہ کر، اساݙے کول پورا اتھاں 20 دن ہے۔ کوئی گھر نہ ٻہویسی، اساݙے اتے واجب ہے کہ اساں اپݨے پی ٹی I کوں کامیاب کروں خیر نال۔ شیر تھیا ہݨ ردی کھڑے۔ بی بی میں ہک منٹ۔ شیر تھیا ہݨ ردی کھڑے، ہر کوئی ٻدھی ڈھکی کھڑے۔ کیوں؟ قوم دے ٻال کھاندا ہا، ہݨ نیت کولوں لدی کھڑے۔ سوہݨا آکھے۔ بہت بہت مہربانی۔ پاکستان، نہ، مزہ نہیں آیا۔ پاکستان۔